ساݙے علاقے دے وچ گرمی دی بڑی شدت ہے، پاکستان خاص کر علاقہ پچادھ، ایں شدت دا تحفظ کریندے ہوئے ساݙا اتھاں ویسے رسم رواج تے پیاز رکھݨ ضروری ہے، جیکوں اساں اپݨی سرائیکی زبان وچ وصل آہدوں، تے اوندا رکھݨ وی نال ضروری ہے۔ اور ہیں شدت گرمی دے وچ اکثر جانور وی باولے تھی ویندن، باولے۔ او باولے ہو کے، جیکوں اساں اپݨی سرائیکی چھتا آہدوں، او باولے ہو کے کٹیندن، خاص کر مطلب ہے جیڑھے زیادہ باولے تھی ویندن، او اپݨے کوں ہی کٹݨ پئے ویندن۔ سارے دوستیں واسطے اے میسج اے ہے کہ بھئی انہیں ݙیہاڑیں دے وچ خاص کر شدت گرمی دے وچ جانور باولے ہوندن۔ اے سانپ کیڑے دی موسم ہے، سانپ، اے زمینی کیڑے، اور اے جیڑھے اساں آہدے ہیں اپݨی زبان ہے ݙیمبھو، جیکوں میانوالی دے لوگ ڈبوکا آہدن، او وی تیز تھئے ودے ہوندن۔ انہیں دے احتیاط خاص کر سارے دوستیں کوں ضروری کرݨی چاہیدی ہے اور ایندے احتیاطی تدابیر وی ضروری ہن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار 4 صفر المظفر، 19 جولائی تے 4 ساوݨ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن۔ اکرم خان حجاݨہ دے گھر کوئی تھاݨہ ہڑند دی پولیس نے ریڈ کیتے، سوشل میڈیا بڑی ہائپ کریئیٹ کیتی، پئی اسلحہ برآمد، او ٻیا شے تے او ٻی شے۔ حقیقت ݙسیساں تہاکوں اے مسئلہ ہے کیا۔ اوندے علاوہ جیڑھا ہے، چھوہریں دے راہ دے اتے جوان ڈھیر سارے خراب تھیندے رہ ویندن۔ اڄ میں پہلی دفعہ سݨیے کوئی خاتون ڈکیٹ ہے، اونکوں حاصل کرݨ دے واسطے جیڑھا ہے نا، ݙو ڈکیٹ گروہ جیڑھا ہے آپت دے وچ بھڑ پن تے ہک نوجوان دی زندگی ڳئی ہے پئی۔ ڳالھیں کریں تھوڑا جیہا موسم کوں ڈسکس کر گھنوں۔ موسم بڑا شدید گرم تھی ڳئے، بارشیں دے حالے میکوں تاں کوئی چانس کائنی ݙسدے۔ بس خبراں سݨدے رہ ونڄوں، تساں سݨدے ہوسو مون سون فلانے ݙیہاڑے آندی پئی ہے تے فلانے ݙینہوں فلانے ݙینہہ تئیں بارشیں دا الرٹ جاری کر ݙتا ڳئے۔ حالی کشا کائنی گدا۔ میکوں دبئی چوں ہک ٻال جیڑھا ہے نا ݙسی پیا کہ اتھاں اڄ فیل لائک 54 ڈگری سینٹی گریڈ ہے۔ ٹمپریچر اتھیں کافی زیادہ ہے، لیکن الحمدللہ تھوڑی ٻہوں ہوا چلدی رہ ویندی ہے۔ میں اپݨے ایریے دی ڳالھ پیا کریناں، تھی سڳدے ایݙو اوݙو نہ ہووے، جامپور دی ڳالھ پیا کریناں۔ تے قابل برداشت رہ ویندی ہے، لیکن کوئی اس قسم دی گرمی ہے، پنکھے دے تلے جو ٻیٹھو، پسینہ آیا ٻیٹھا رہندے تھوڑا تھوڑا۔ اللہ اپݨا رحم کرے ہر کہیں دے اتے۔ ہݨ ڄلدوں اوں ڳالھ دے پاسے کہ سوشل میڈیا جتنی ہائپ کریئیٹ کریندے، تہاکوں ساکوں ݙریندے یا جتنیاں خبراں ݙیندے، دراصل انہاں دی حقیقت مختلف ہوندی رہندی ہے۔ میں ݙیہدا پیا ہامی کہ او پنکی منشیات ڈیلر ہے جیڑھی پکڑی پئی ہے، جے جیڑھے واقعات پئے تھین، جے جیڑھے مسئلے پئے تھین، سوشل میڈیا دے اتے ترے چار ݙیہاڑے اوہا کھڑی رہ ڳئی ہے، یا نیشنل میڈیا ہی ہووے توڑے۔ ٻی کوئی ذکر کائنا، بس اوہا پیشی تے آندی پئی ہے، او ٻئے ایں آکھے، او ٻئے ایں آکھے، اے اوندی لیک آڈیو تھی ڳئی ہے، اے اوندا او ٻیا مسئلہ تھی ڳئے، چھا ڳئی ہے بابا پنکی۔ اچھا، اڄ کل کہیں کوں پتہ ہے اوندے کیس the کیا تھیندا پئے، کتھاں پہنچا پئے، کون ٻیا کوئی پکڑیے، نہیں پکڑیا، یا کیڑھے ہیندے وچ ویندی پئی ہے او۔ اچھا، ٻی ہک خبر ہے تہاݙے سامݨے، او حکیم ودے ہک بابر میرا خیال ہے ناں سی، وݙی ݙاڑھی والا، چٹی ݙاڑھی والا، او ہک چھوہر کوں سختی ٻدھے شادی چا کیتی ہسی، ہݨ او اوندا روزی کھاندا ودا ہا۔ کہیں کنے ڳئے گھر، انہیں دی ڳچی پئے ڳئے، میکوں زہر پلائی نے، تے زبان کڈھی پیا، تے ہوکدا پیا، ساہکدا پیا، ابا میں مردا پیا، تے میں بچدا نمی، کیݙے ڳئے پتہ نہیں او۔ ولا ݙسے نے آن کرائیں، بچ ڳئے، فوت تھی ڳئے۔ او تاں میرا خیال ہے ہنی مون منیندا ودے، کوئی شمالی علاقہ جات ڳیا ودا۔ ایویں ساݙے ڈیرہ غازی خان دا محبوب خان لنگاہ صاحب، انہاں دی کوئی چوری تھئی ہے، انہیں آ سوشل میڈیا دے اتے ݙسے، پچھے میں او ٻیا، او ٻیا، اپݨیاں اپݨیاں ڳالھیں ایں تھی ڳئے تے اوں تھی ڳئے۔ کروڑیں روپے دی ڈکیتی تے بہت بڑا سانحہ تے بہت بڑا المیہ۔ ہوں ہک ݙینہہ خبر آئی ہے، ولا کہیں کوں کوئی پتہ کائنی۔ میں ولا خصوصی طور تے حیران ہاں کہ اڳلے ݙینہوارے کوٹ چھٹہ بائی پاس دے اتے بندیاں دے درمیان لڑائی تھئی، رمضانی برادری دے بندے ہن۔ ہوں ݙینہوار خبر آئی ہے کہ لڑائی تھئی ہے، فائرنگ تھیندی پئی ہے، فوٹیج آئی پئی ہے، بھڑے ہی پئے ہن بندے، آئے وی ہن، رولا وی ہا۔ ولا کیا تھئے، کہیں خبر نہیں ݙتی۔ اے مسئلہ ہا کیا، کہیں نہیں الایا۔ لہذا سوشل میڈیا کوں نظر آئی ݙے اوݙے۔ اکرم خان حجاݨے دے پاسے ریڈ دی جیڑھی ریزن ہے، او اے ہے کہ تساں اساں دنیا جہان ہر کوئی کریندے، مطلب کشا ݙتی، گھدی، لین دین ہوندن پئے۔ ایویں اکرم خان ہی کوئی شاید ڈالا گھدی ودا کہیں شو روم والے کنے۔ کوئی 24 ہک لکھ شو روم والے دے بقول میݙا بقایا ہا۔ او شاید نہ ملیا ہوسی ٹائملی، یا کوئی ڳالھ بات ہی تھئی ہوسی تے انہیں آکھیا ہوسی فی الحال کائے نہیں، کوئی ہوسی ایہو جہاں مسئلہ۔ ہݨ او شو روم والا آہدے میکوں ݙیندے نہیں۔ اوں ظاہر ہے قانون دی مدد گھنݨی، پولیس والے کوں آکھسی، پولیس والے ڳئے ہن، اونکوں ڈالا جیڑھا ہے اتھوں چھک ݙتا نے۔ کوئی مزاحمت، کوئی اسلحہ، کوئی اس قسم دی ڳالھ ہی کائنی۔ او ڈالا اونکوں چھک ݙتا نے۔ ہݨ تھیسی ایویں کہ اکرم خان اگر اونکوں ادائیگی کر ݙیسی تے ڈالا گھر ول ویسی، نہ کر ݙیسی تے جیڑھی ادائیگی اکرم خان کیتی کھڑے او شو روم والا اونکوں چا ݙیسی۔ اللہ اللہ خیر صلا۔ اے کیہاں کیس ہے تے کیہاں ہائپ کریٹ ہے تے کیہاں مطلب ہے سسپنس پھیلاوݨ ہے۔ اللہ تعالیٰ خیر کرے، تھوڑا جہاں اپݨے عقل کوں ودھا تے بندے کوں ٹرݨا چاہیدے، سنسنی نہیں پھیلاوݨی چاہیدی۔ میݙا مدعا اے ہے، سنسنی نہ پھیلاؤ کہیں وی معاملے دے وچ۔ ہݨ او تریمت آلی ڳالھ پئے کریندے ہاسے، کوئی زرمینہ ناں دی ڈکیٹ ہے کوٹ ادو دے پاسے دی۔ ڈکیٹ ہے، پتہ نہیں کائنا اوندی ویڈیوز وچ اسلحے مسلحے او شو کریندی ہے، ودی رہندی ہے ایہو جہے لوگیں دے نال۔ او آہدن بنیادی طور تے او مطلب کھڑا ٻلہا کرݨے، اٹھال ٻلہا کرݨے، انہاں دی سہولت کار سمجھ گھنو۔ انہیں نال ضرور اٹھدی ٻہندی ہے۔ ہݨ اے میکوں پتہ کائنی او خود دی ڈکیتیاں کریندی ہے، کوئی کیس ہی ہے اوندے اتے یا کائنا۔ بہرحال او ایں حلقے دے وچ ڈکیت، چور، ملزمان، مجرمان حلقے دے وچ ڄاتی سنڄاتی ویندی ہے او مائی۔ پچھے او جیڑھا ہے نا، اگر عام کہیں تریمت دے مسئلے مسائل ہوندن تاں ڈکیت دا ہی تاں دل ہوندے، یا ٻنہیں دا ہی تاں دل ہوندے کہ جیڑھا ہے نا خاتون تے ہے۔ او کوئی اقراری بولا ڳئے ڳئے تے ٻی کوئی بلوچاں ڳئے ڳئے۔ انہیں دے درمیان شاید کوئی ہا، او ٻئے آہدن اساݙے نال ہووے تے او ٻئے آہدن اساݙے نال ہووے۔ اے ٹھرک آلا معاملہ تاں ہوندے پیا نا۔ ہی معاملے دے اتے چیڑ چڑا تے پوزے پنگے تے توں آویں تے میں ݙیکھ گھنساں تے میں اوساں توں ݙیکھ گھنیں، توں میݙا کریسیں کیا، ایہو جہاں چپ کلش۔ او نوجوان ہے ہک طارق مشوری، ٹک ٹاکر ہی ہے، میں اوندیاں ویڈیو شیڈیو ݙیہدا پیا ہامی، اوں کوئی بڑا مچھیں کوں پک ݙیوݨ دا شوق ہا تے ایویں وائس اوور تڑیاں تمکیاں آلیاں ویڈیوز اوندیاں ݙیکھ کریں تے میکوں لڳے کہ نوجوان وہی شوقین قسم دا ہا۔ اللہ اونکوں جنت جا ݙیوے، موئے ککھ نہیں ساہندے۔ اوں نوجوان طارق مشوری کوں کوئی ݙو بندے ہن سݙے ایف I R دے مطابق۔ بھئی فلانے بندے دے ڈیرے تے ڄلݨے، او انہیں دے نال رل تے ڳئے پیا، او پہلے کنوں تیار ٻیٹھے ہن تھئے۔ انہیں ایندے اتے فائرنگ کر ݙتی ہے۔ جبکہ حقیقت او اے ݙسیندن کہ انہیں دی ایویں منہ ماری تھئی ودی ہے، تڑیاں دھمکیاں پوزے تھئے ودے ہن۔ انہیں دے بقول کہ طارق مشوری اتھائیں اوں بندے دے نال بھیڑݨ ڳئے۔ او پہلے کنے تیار ٻیٹھا، سدھریا ٻیٹھا، سنبھلیا ٻیٹھا، او فائرنگ کر ݙتی ہے۔ پچھوں بندہ ویندے نا جیڑھے ویلے کہیں کوں مارݨ، ضروری تے نہیں مار اوسو، مریج ہی سڳدو۔ ایہو جہاں کوئی سین تھئے۔ اللہ تبارک و تعالیٰ نوجوانیں دے اتے رحم کرے، انہیں کوں عقل ݙیوے۔ اے جیڑھا غلط راہ ہے، ایں کنے ہر کہیں کوں بچاوے۔ اوہی کہیں دا پتر ہوسی، کہیں دا بھرا ہوسی، دوستیں آلا جوان ہا، چنڳا خوبصورت نوجوان ہا، اپݨی زندگی ہنڈھاوے ہا۔ پتہ نہیں نوجوان کیڑھے رستیاں دے اتے پئے ویندن، بھل ویندن۔ اللہ تعالیٰ ہر کہیں دی اولاد دے اتے رحم کرے، تہاݙے وی مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔